اي سي خيرپور مرزا وليد بيگ چيو آهي ته نئين سوسائٽي رجسٽرڊ نه ڪرائيندڙن خلاف قانوني ڪارروائي ڪئي ويندي. آفيس ۾ صحافين سان ڳالهائيندي اي سي مرزا وليد بيگ چيو ته خيرپور ضلعي ۾ town planning ۽ Sindh building control authority کان منظور ٿيل چار هائوسنگ سوسائٽي آهن جنهن ۾ Lund town, Gambat, defence city, Khairpur Luqman, A one city, town city جيڪا ٻٻرلي ۾ آهي، 14 کان 15 غير رجسٽرڊ آهن. هن چيو ته هو عوام کي آگاهي ڏين ٿا ته غير رجسٽرڊ سوسائٽي ۾ پلاٽ نه وٺن، کين سوسائٽي ۾ بنيادي سهولتي ڪا به نه ڏني ويندي. اس کے علاوه جو پراني يهان پي پلاٽنگز هئي هئي هائوسنگ سوسائٽيز هئي هين وو 2017 سي پهلي ميونسپل سي اپروول ليتي ٿي تو جو ميونسپل سي اپروول والي سوسائٽيز هين ان ڪي تعداد هماري پاس 14 هين اور ان ڪي لسٽ ڀي ميري پاس ادهر دفتر مين هي. اس ڪي علاوه جو ڀي سوسائٽيز هين اگر وو اسڪيئر فٽس مين اپني ايگريڪلچر لينڊ ڪو اسڪيئر فٽس مين ڪنورٽ ڪر رهي هين تو اس ڪي ٽرانزيڪشن ابي ٽائون پلاننگ ڊپارٽمينٽ اور سينئر ميمبر بورڊ آف revenue ڪي حڪم سي بند هي. هن چيو ته جيڪي town planning ۽ Sindh building control authority کان زمينون الاٽ ناهن ٿيل ان تي هائوسنگ سوسائٽي اڏڻ نه ڏني ويندي. خيرپور يا ايون انٽيريئر سنڌ ڪي ڪسي ڀي ڊسٽرڪٽ مين زوننگ نهين هئي جب زوننگ نهين هئي تو ايگريڪلچرل لينڊ اور ريزيڊنشل لينڊ سيپريٽ نهين هي. يه زمين ڪي مالڪ ڪي مرضي هي ڪي وو اپني زمين پي ڪنسٽرڪشن ڀي ڪر سڪتا هي اس پي گهر ڀي بنا سڪتا هي ايون وو گودام ڀي بنا ليتي هين لوگ تو ايز لانگ ايز ڪي ڪهتي هين ٽائون پلاننگ ڊپارٽمينٽ ڪي طرف سي ڪوئي ايسا نوٽيفڪيشن يا ڪوئي ايسي وضاحت آتي هي ڪي خيرپور سٽي ڪا يه ايريا جو هي پيور ايگريڪلچر ايريا هي اور يه جو ايريا هي وو هائوسنگ سوسائٽيز ڪي ليي يوز هوگا تو اس طرح ڪي ڇوٽي ڇوٽي پلاٽنگز چلتي رهين گي اور جو لوگ سوسائٽي ڪا نام يوز ڪرين گي انشاء الله ان ڪي خلاف هم ايڪشن لين گي. اي سي خيرپور مرزا وليد بيگ چيو ته عوام کي ڦريندڙن خلاف سخت قدم کنيا ويندا ۽ کين بخش نه ڪيو ويندو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.